بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. قال المؤلف رحمه الله: باب الجهلة، وقول الله تعالى: ولقد ذرأنا لجهنم كثيرا من الجن والإنس لهم قلوب لا يفقهون بها. وعن ابن عباس ومعاوية رضي الله عنهما وغيرهما رضي الله عنهم أن رسول الله صلى الله عليه وسلم قال: من يرد الله به خيرا يفقهه في الدين. وفي حديث البراء بن عازب رضي الله عنه أن المرتاب هو الذي يقول إذا سأله ملكان: ها ها لا أدري، سمعت الناس يقولون شيئا فقلته. مرچی ما انشاءاللہ امام صاحب کتاب الکبائر ءِ اے بابا وانیں کہ دین ءِ نزانگ، دین ءِ نزانگ، اے بابا انشاءاللہ ما آیات و حدیثا وانیں۔ بلے چیا چہ پیسر، پیسری بابا یک مسئلہ پش کپتگا، لہتے حدیث اور قرآن مجید ءِ اے آیات ما ونت۔ ہمشی کہ اللہ، پیسری باب ہمیں چیز آیا کہ بے سکون بیگ و دلا چہ انسان اطمینان مبی، بے سکون ببی، بے آرام ببی، تو اے دین بابتا، دین باریا، اللہ حکمان باریا، اللہ نبی فرمان باریا، اے شریں چیزے نہیں، اے ایمان کمزوری ہیں۔ تو اللہ تعالیٰ قرآن مجید فرمانے: فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما۔ اللہ رب العالمین فرمائنے، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، تئی دین، تئی شریعت، تئی فیصلہ یاں، آ انسان مومن بیت نہ کن، تا وقتی کہ تئی فیصلہ تسلیم مکن۔ تسلیم معنی ہمشی مکمل تو آ یقین و صدق و باور بکن اور آ یقین بکن اور دلا چہ مطمئن ببی ہمیں چیزاں سرا۔ دلا چہ مطمئن ببی، دلا چہ بے آرام و بے سکون مبیت۔ وقتی کہ دین، وقتی کہ شریعت، وقتی کہ اللہ و اللہ رسول گپ صحیح ہیں، تر رستاں سر بیتہ، مومن ہمشی کہ آ مطمئن بی۔ مومن مطمئن بی، مطمئن یقین کن، صدق و باور کن، شک وتی دل توکا چہ در کن، چاہے ہر حکمے ببی، اللہ جل جلالہ۔ آ اسلام ءِ بنیادی احکام، ارکان دین اسلام ءِ ایمان اے بباں یا کہ اے دگہ اللہ ءِ حکم بباں یا تقدیر ءِ فیصلہ بباں، ہر وڑیں فیصلہ اللہ رب العالمین ءِ آ راست و حقاں۔ چم واسطہ اللہ ءِ فیصلہ تسلیم بیگ لوٹی۔ اور مرچی بے چینی اور بے آرامی اور بے سکونی ہمیں اندازہ رستہ کہ مئے دین ءِ اسلام ءِ ہما بنیادی چیزانی سرا شک و مسکرا بیگائیں۔ اور مردم مومن مسلمانانی گپاں باور کناں، چیا چہ آ وت دل توکا شکا کپاں اور دل توکا یعنی چو بے سکونی محسوس کناں اللہ حکمان بارہ، اللہ دین بارہ۔ تو اے خطرناکیں یک گمراہی ہے۔ تو انسان مومن مسلمان اللہ دین و اللہ حکمان بارہ فیصلہ مطمئن ببی۔ مثلاً انی دگہ یکیا لکھتگ فیس بک وغیرہ، یک ملکیا ما وتی اسمبلیا پابندی جتا کہ جنین آدم نقاب توکا مبیت، اودا اسمبلی تہا۔ تو بے دینیاں نو ہر چیز توکا مسلمان شک توکا دور دیاں اور مسلمان بے سکونی توکا دور دیاں۔ نو پدا اشیا نبشتہ کتا کہ وڑ وڑیں چیزے نبشتہ کتا۔ یکے ہمے کہ مثلاً اے پردہ وغیرہ شما گوشے کہ اے انسان عزت، مات گوہارانی عزت واسطہ ہیں، گڑا مارا مردین ہوں عزت ہا، گڑا ما مردین ہوں پردہ بکنیں۔ مردین ہوں پردہ، یعنی ہما اعتراض اللہ حکمان سرا، اللہ دین سرا۔ تو اشاں کہ عام مردم مسلمان مرچی مئے وانند برات گوہار، تو آ آن دلان توکا ہمے چیز لہتے جاگہ کن۔ اور بے سکونی آن دل توکا نندے، چو مبیت، چو مبی۔ اللہ دین، اللہ فیصلہ و اللہ رسول فیصلہ، چاہے آ جن آدمانی مسائل باں، چاہے مردینانی باں، تو ہر لحاظا تسلیم کنگیا اللہ حکم، پردہ وغیرہ۔ اور ہمے پہ بازیں چیزاں اعتراض کناں۔ جنین ءِ مثلاً نکاح ءِ اسلام دین سر اعتراض کناں کہ آ، یعنی باز چیا سانگ ءِ اجازت داتا، باز سانگ ءِ اجازت داتا جنین ءَ کہ مردین ءَ، اور مردین ءَ جنین ءَ چیا نہ داتا وغیرہ۔ تو اے درو احکام دین ءِ، اے تسلیم کنگ لوٹاں۔ جنین آدم ءَ یا مردین ءَ درستاں۔ دین اسلام ءَ مثلاً اجازت داتا کہ مردم باز جنین بگی، جن بگی۔ آیا سنت ہمشیں کہ باز گرگیں یا سنت ہمشیں یکی بگی؟ نبی صلی اللہ علیہ وسلم ءِ شریعت دین ءِ علماء گیشتر، جمہور علماء گوشاں یکے، یکے بس ایں، الا کہ ہما حالات کایاں تو پدا دگرے گرے۔ بلے اے نہیں کہ تو اے حکم سرا ناوش بے۔ اللہ حکم، اللہ اجازت داتا تو آئی اجازتی قبول بکن۔ جنینے مردینے تو آئی قبول بکن۔ اگرچہ اے فطری چیزے انسان ءِ، مات گہار ءِ، جن آدم ءِ دل تہا آ اے چیزا نہ منی، فطرت ہستیں، آ شراکت داری نہ منی۔ بلے اے نہیں کہ آ اللہ حکم سرا اعتراض کن۔ آ مردین سرا اعتراض کن، بلکیں کہ اوشی تو ہنچینے تو منی حق نہ دیے تو دگرے بگرے باریں چون بے۔ آئی سرا اعتراض کن، بلکیں بلے اللہ دین سرا اعتراض نہ لوٹی، تسلیم کنگ لوٹی۔ ہمے ڈولا دگہ درستیں احکام ہستاں۔ تو دین اسلام اگر اجازت داتا دومی جنین گرگے، آئی ہم شرط و شروط ہستاں۔ اے نہیں کہ اولیگا یلہ کن اور ضائع بکن، آنی حقا مدے اور دومیگا بگر، نہ، اے جائز نہیں، اے ظلم ہے، اے جائز نہیں ہچ ڈولا۔ تو چمو استا، آئی شرط و شروط استا، یکی ہمشی کہ انسان مالی قدرت بہ بی۔ نو یکی وتی لوگ جند شام نے، وتی چکانی خرچ در نیے، ہمیں کہ ہستنتے۔ نو شما دگہ یک سانگے کناں، آئیا اے چیزے چی نیست ایں، پرچے کہ آئیا اولاً ہمشی کہ شانی حقا بدے، ہما گنجائش مطابق ہر کسے نہیں کہ ہر کس سیر بکن، ہر کس وتی گنجائش۔ نو ہا ہمے شپ روچا پہ مصیبتے درگیجگاں، شپ برے ہستے، برے نیستے، برے چکانی حق ضائع بیگایاں، وانینتش نہ کن اور صحت وغیرہ چیزے علاج کت نہ کن۔ یعنی اے انسان سرا فرض ایں، وقتے کہ انسان نکاح کن، اے سرا فرض ایں، جنین ہما حق کہ ہستے، ما وتی قدرت مطابقا بداں، ما جنین چکاں بداں۔ نو اے چیزے آئی مال نہیں، بلے ہنگا گوشی من دگری روں گراں، دگہ سانگے کناں۔ اے چیز نہ، بلکہ شرط ہمشی کہ تو استطاعت بہ بی، بدنی و مالی۔ اور دومی ہمشی کہ تو عدل و انصاف بکن، عدل و انصاف بکن۔ بازیں ما مردم دومی نکاح کنیں، وجہ سنت ہے۔ نو آ و خیر سنت ہے، اجازت ہے، بلے پدا وتی چکانی سرا ظلم کنگ اولی یا کہ دومی بی، اے کجا سنت ہے؟ اے سنت نہ ہے، پدا ظلم بی، ناجائز بی۔ تو اے چیزاں، اے چیز ہستاں، بلے اے نہیں کہ انسان ہما اللہ حکم کہ اللہ اجازت داتا، نو ہمیش سرا اعتراض کن، پرچی اللہ اجازت داتا، دو سیر کنگے، دو سانگ کنگے، اشیا من نہ مننا، انکار کن، اے کفر توکا انسان روتے۔ چمو اسا ادا حدیث، اللہ رب العالمین قرآن مجید اوشی، اللہ و اللہ رسول فیصلہ مردم تسلیم بکن۔ ادا نبی صلی اللہ علیہ وسلم حدیث آؤ کہ صحیح بخاری حدیث ہے، نبی صلی اللہ علیہ وسلم یکے جست کو، اوصنی، اللہ رسول منا وصیت بکن۔ یعنی اے کیا جست بیگائیں؟ چہ واجہ در رسول صلی اللہ علیہ وسلم۔ تو معنی اشیں کہ پدا وصیت جست بیگائیں۔ یعنی وصیت انچیں آخری گپ، من انچیں سوچے بدے اللہ رسول۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم یک لفظ، یک جملہ بس گوشت، لا تغضب، گوشت زہر مگر۔ یعنی دگہ ہچ نہ گوشت، لا تغضب، زہر مگر۔ تو علماء گوشن یک بلاہیں وصیتے، حالانکہ یک جملہ، یک گپے سکیں بلاہیں گپے، سکیں بلاہیں گپے۔ اگر مومن، مسلمان ہمیں وصیت سرا عمل بکن، ہمیں یقین ہے، تو آ چنچو بلاہیں جنجالاں چہ بچی، مزنیں مزنیں جنجالاں چہ آ بچیت۔ تو نبی صلی اللہ علیہ وسلم پدا جست کو، پدا اللہ رسول پدا وصیت بکن۔ آئی ارادہ ہمیشہ کہ اللہ رسول دگ گپے منا بگوشی گوں۔ واجہ پدا گوش کہ لا تغضب۔ سیم برا پدا جست کو، پدا واجہ گوش کہ لا تغضب، زہر مگر۔ پچی زہر گرگا چہ انسان، یعنی اگر لوگ توکا زہر گی مثلاً، چکانی سرا چک بے تربیت باں، جنین سرا انچو فتنہ بیت، ہمے زہر گرگ وجہ طلاق بی، ہمے زہر گرگ وجہ یکے دومیا کشیت، ہمے زہر گرگ وجہ یکے دومی سرا ظلم کن، ہمے زہر گرگ وجہ درو چاگرد توکا اختلاف بیت۔ اے درو ہمے زہر گرگ بنیاد چمدا چست بی۔ نو انسان اگر ہمے ٹیم وترا مطمئن بہ بی، اے مومن مسلمان شان ہمشیں، مسلمان ایمان تقاضا ہمشیں کہ آ بے چین و بے سکون مہ بی۔ اے بے چینیں بے سکونیں مردم نشانی کہ ہر وقت کمکیں گپے پادی مانگی شی زہرگی۔ ہاں، کمکیں حبریا چست بی پہ جنگا، چیا اے دل توکا بے سکون ہے، مطمئن نہیں۔ وقتے کہ انسان اللہ رسول دین حدیثاں گندی و مطمئن نہ کن وترا، گڑا ہمے ڈول روت۔ چم واسطہ نبی صلی اللہ علیہ وسلم گوش کہ لا تغضب، یعنی انسان مومن مسلمان سکون بہ بی، بایدے مطمئن بہ بی اور بزاں کہ من چے کنگا آیاں، چے نہ کنگا آیاں۔ چم واسطہ روایتاں کہتے ہیں اثراں کہ اگر یکے زہر گپتا گڑا آ بنندیت۔ آ بنندی۔ ہمینچو آئی حرکت کم بی، ہمینچو آئی زہر گرگ روت، زہرا وتی کا ایر بارت کن۔ بلے اگہ نہ، اگہ نشتہ زہرگی اوشتی، گیشتر زہرگی۔ اگہ نشتہ زہرگی اوشتی، گیشتر زہر۔ اگہ ہمے ڈولا دگہ گیشتر حرکت کن، دستاں ایدی مادی سری گیشتر آئی شیطان، آئی زہر ایر برت نہ کن۔ بلے خاموش بہ بی، ہچ مہ گوشیت، انچو کہ آثار ہستے، بنندیت، اے درو آئی مثلاً علاج، اور اعوذ باللہ بوانی، شیطانا چہ اللہ رب العالمین کرا پناہ بلوٹی، کہ اللہ نیمگا ایں۔ اے چیزاں مردم بکن، اللہ رب العالمین آئی بازیں چیزاں چہ آئی نجات داں۔ تو مرچیگیں باب ما شما ہمے وانیں کہ باب الجہالہ۔ جہالہ یعنی ہمشی کہ دین توکا نادانی، دین ءِ نزانگ، اسلام ءِ بنیادی چیزاں چہ غفلت، اے بلاہیں جرمے اور اے صحیح نہ ایں۔ پرچہ ما بازیں مومن مسلمان ما ہمے چیزا سمجھے کہ بس ما لوگا مسلمانی پیدا بیتگیں، بلوچیں، اور مات پتاں کلمہ ونتا و ما ہوں ہمے چیزا وانیں۔ تو آ دین ءِ علم، دین ءِ بنیادی چیزاں چہ محروم نہ سکیت، اعراض کاں، دیما تاب داں، تو اے جائز نہ ایں، اے صحیح نہ ایں۔ اللہ رب العالمین جست کن۔ اللہ رب العالمین فرمائنی، ولقد ذرأنا لجهنم كثيرا من الجن والإنس لهم قلوب لا يفقهون بها۔ ادا اللہ تعالی کفارانی بارہ ءَ گوشی کہ اللہ گوشی، ما جہنم ءِ واسطہ، دوزہ ءِ بازیں جن و انسان آ کہ استیں ما پیدا کتگاں، لهم قلوب لا يفقهون بها۔ آہانی دلاں، آہانی صفت ءَ بچارے ما شمائی، آ چونیں مردماں؟ آ ہما ہاں کہ آہانی دل ہا بلے لا يفقهون، آ نہ سمجھا، یعنی دین ءَ، اللہ ءِ توحید ءَ۔ اشی تفسیر ءَ گیشتر درستیں مفسرین ہمے گوشن، لهم قلوب، امام طبری گوشی، لهم قلوب لا يتفكرون في آيات الله، یعنی اللہ دل داتگاں بلے اللہ ءِ آیاتاں فکر نہ کناں، اللہ ءِ وحدانیت بارہ غور نہ کناں، ولا يعتبرون بحجة لرسوله، اور ہمے پیما رسول صلی اللہ علیہ وسلم ءِ رسولی بارہ اہتمام نہ دیاں، توجہ نہ دیاں، سمجھگ ءِ کوشش نہ کناں۔ اور ہمے پیما اے چی وجہ؟ لإعراضهم عن الحق وترك التدبر، یعنی دین ءِ آیاتاں آئی ءَ چہ دیم تاب دیگ اور آئی ءَ نہ وانگ، آئی ءَ نہ سکگ، اے سبب بیتا اے کفارانی کفر ءِ، اے سبب بیتا۔ اور دگہ بازیں آیات اللہ تعالی ہمے چیزا قرآن مجید ذکر کا۔ مثلاً اللہ تعالی فرمائنی، وجعلنا على قلوبهم أكنة أن يفقهوا، کہ آہان دلا اللہ گوشی مہر جتا، چیے کہ آ چہ موستا کہ دینا نہ سمجھا، یعنی دینا اعراض ہے، دینا دیم تاب دیگ۔ وتی بنیادی چیزاں مردم آئی سرا الم بزانت، ضروری بزانت، توحید بزانت، اللہ جل جلالہ عظیم صفات ناماں بزانت، اللہ گوما شرک مکن، اور ہمے پیما ایمان بنیادی رکناں بزانت و آئی دل ستک قبول بکن اشاں، اشکیں زانگ ہوں کار نداں، اشاں قبول بکن۔ اسلام رکناں بنیادیاں بزانت، اشاں قبول بکن۔ ہمے پیم اللہ جل جلالہ فرمائنی، ام تحسب ان اکثرهم یسمعون او یعقلون، یعنی تو گندے گیشتر کفار کہ استاں، اے کہ گوش داراں، اش کناں آیاتاں، بلے آیا اے سمجھگ کوشش کناں؟ نہ، اعراض کناں، دینا چہ دیم تاب دیاں۔ اور چمے واسطہ یعنی اش کننتے، ہنی تو آیاتاں ہر کس اش کن، بلے دین سمجھے کوشش نہ کن۔ دنیا توکا ہنچشیں کہ دین ہچ اصلاً اے دل توکا حب، واہگ، سکگ بنیادی چیزانی آہاں چہ غافل، آہاں نزان۔ اور ہمے پیما اللہ جل جلالہ فرمانے، سورہ ملک تہا، لو کنا نسمع او نعقل ما کنا فی اصحاب السعیر۔ کفار گوشاں کہ اگر ما بسمجھتیں، دین توجہ بداتیں اور بزرتیں، تدبر بکتیں، غور بکتیں، اللہ دین، اللہ قرآن اور نبی صلی اللہ علیہ وسلم اور آئی گپ زرتینا، عمل بکتینا، غور فکر بکتیں، مرچی ما دوزہ نہ اتیں، مرچی ما جہنم نہ اتیں۔ تو یہ خطرناکیں چیزے، یعنی دین ناسمجھی اور دین نزانگ اور ہمے چیزا وترا مطمئن کنگ کہ ما چونکہ مسلمان لوگا پیدا بیتگاں، باقی ہچ نزاں، ہر چیز توکا شک ایں، دین اسلام بارہ بنیادی چیزاں شک ایں، تو اے ایمان ایمانے نبی۔ دیما حدیث عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ، معاویہ رضی اللہ تعالی عنہ ذکر فرمائیں، امام صاحبہ گوشی اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، من یرید اللہ بہ خیرا یفقہہ فی الدین۔ ہر کسی واسطہ اللہ خیر بلوٹی، واجہ گوشت، اللہ تعالی ہر کسی واسطہ خیر بلوٹی، آئی چے کن؟ دین فقہ دان، دین سمجھ دان۔ یعنی یک انسانے اگن دین اللہ، اے آئی علامت ہمشیں کہ اللہ تئی گوما خیر ارادہ کتا، چہ تو خیر لوٹی وقتی کہ تو دینا سکے، دینا زانے، اے خیری علامتے، اے شری علامتے۔ اللہ بزاں تئی واسطہ خیر لوٹتا۔ وقتی کہ تو دینا سکگا چہ غافل بے، دینا نہ لوٹے، ہچ ڈولا نہ سکے، دیما تاب دیے، اشی معنی ہمشی، اے علامت و نشانی کہ اللہ خیر چہ تو دیریں، خیر چہ تو دیریں۔ اور آخری حدیث براء بن عازب رضی اللہ تعالی عنہ ہے۔ اے حدیث بلاہیں دراجی حدیثے۔ تو نبی صلی اللہ علیہ وسلم صلاۃ الخسوف، کسوف، یعنی روچا کہ گپت، ہمیں نماز ونت۔ اور نبی صلی اللہ علیہ وسلم دورہ روچا یک برے گپتگ۔ نبی صلی اللہ علیہ وسلم دورہ پوری زندگی آ روچا یک برے گپتا نبوت۔ تو نبی صلی اللہ علیہ وسلم روچگرے نماز ونت۔ نماز سک باز دراج کت۔ حتیٰ کہ بی بی اسماء رضی اللہ عنہا گوشی کہ ما، یعنی دراجیا چہ ہمینچو بیتگ، ما بے ہوش بیگی بیتاں۔ بے ہوش بیگی بیتاں۔ تو نماز تہا اللہ رب العالمین بازیں چیزے نماز تہا اودا اللہ پیش داشت۔ نبی صلی اللہ علیہ وسلم جنت میوہ نیبگ پیش داشت۔ واجہ فرمائے، اگر ما اشی یک شاہے بزرتیں، ہمیں جنت کہ منا ہنی پیش دارگ بتا، ما آ دنیا بوارتیں درستاں، نہ ہلاس نہ بیتگا۔ اور ہمیں پیما اللہ رب العالمین پیش داشت، دوزہ لہتے چین تندرو سیر تاں کہ چی چی بیگائیں۔ اور ہمیں داہوں اللہ رب العالمین نبی صلی اللہ علیہ وسلم فرمائے کہ وحی کتا کہ شما قبر توکا جست بی شمارا، شمارا قبر تہا جست بیت۔ اور اللہ نبی فرمائیں، المؤمن الموقن، ہما کہ مومنی، اللہ و اللہ رسول گپاں پکائیں، دل صدق باور کن، دل توکا ہچ شک نیستیں، آئی جست وقتی کہ باں، اے سائیں جست باں اور اے بنیادی چیزاں۔ اسلام بنیاد ہمشاں، اللہ و اللہ رسول اور دین اسلام۔ اے سائیں چیز جست باں اور دین اسلام بنیاد ہمشاں۔ بنیاد ہمشاں، لا الہ الا اللہ محمد رسول اللہ، ہمیں سائیں چیزاں۔ اور ہمیں پیما اسلام کہ اللہ رسول آورتا۔ ہمیں پیما بانگ دیں، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ، ہمیں سائیں چیزاں۔ قبرا کہ انسان روتیں، اے سائیں چیز ہمیں جست باں۔ یعنی اے بنیاد اشانی سکگ ضروری ہیں۔ چم واسطہ اے سائیں سوالانی پدا امام صاحب اے واجہ کہ من کتاب وانگائیں، شی دگہ کتابے ہوں لکھتا اے سائیں سوالانی بارہ، اشان جواب چی ہیں؟ اشی مردم مومن مسلمان کسانیں کتاب، اشی برد بوانی بایدے، یعنی الاصول الثلاثہ۔ تو ادا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ مومن مسلمان وقتی کہ جست بی یا کہ ہما کہ یقین و صدق باور کن اللہ و اللہ رسول گپاں، تو آ گوشیت کہ اللہ منی رب ایں، اللہ سرا ما ایمان آورتا۔ نبی صلی اللہ علیہ وسلم بارہ جست بی، گوشی اے ہما انت کہ جاءنا بالبینات والہدی فآمنا به وصدقنا واتبعنا، کہ اے رسول ہما انت کہ اشی مارا دلیل و برہان و علم داتگ، اللہ نیمگا چہ وحی آورتا، ما ایمان آورتا اور ما آئی صدق و باور کتگ، واجہ رسول، اور ما آئی اتباع کتا، آئی گپ زرتگاں۔ چمو اے مومن ایں، مسلمان ایں۔ اے ہما مردم ایں کہ آئی دل توکا اے چیزاں صدق و باور ہستیں۔ یکے کہ اللہ و اللہ رسول جند سرا شک کنگا ایں، آ جواب دات نہ کن۔ آ وقتی کہ اللہ رسول گپاں باور نہ کن، آ جواب دات نہ۔ اے اولی جستاں قبرا انسان باں۔ دیما ادا ہمیں حدیث ٹکر امام صاحب آورتا، وان المرتاب، یا دومی ہما مردم ایں، یکے مومن ایں پکا ایں، دومی ہما ایں کہ آ المرتاب، یعنی شک توکا ایں۔ وتی دین بارہ شک ایں، اللہ بارہ شک ایں، قرآن بارہ شک ایں، جنت بارہ شک ایں، رسول صلی اللہ علیہ وسلم احکامان بارہ شک ایں، نماز بارہ، روچگ بارہ،